ابا، کجھ پیسے ݙے۔ کت واسطے؟ ابا، 14 اگست ہے کرے، طوطیاں تے جھنڈیاں گھندا میں۔ اچھا، چلو۔ ہاں۔ اے گھن میݙا پتر ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک؟ یار، میں ابے کول پیسے گھن آیا۔ اچھا۔ تے جو جھنڈیاں تے طوطیاں گھندے۔ ساݙے 14 اگست تے ولا لیسوں گھر۔ میݙی ڳالھ سُݨ، اڳے ملک ڈھیر سارا گرم تھیا کھڑے۔ جھنڈیاں طوطیاں نہ گھنو، پاکستان جݙݨ دا آزاد تھیوݨا ہے ٹھیک ہے، ہݨ درخت گھنو تے اساں درخت لاؤں تاکہ اساکوں فائدے ملن ڈھیر سارے۔ ڳالھ تیݙی ٹھیک ہے۔ ہاں۔ جھنڈیاں نہیں سے گھندے، درخت گھندے۔ درخت گھندے۔ درخت لینے۔ آ ڄلو، ہاں۔ ہاں۔ یار، پودا گھن آیوں، ڄل اینکوں ہݨ راہوں۔ ہاں، ڄل، ڄل، ڄل۔ پودا۔ رکھ نہیں، رکھ، پودا رکھ۔ اے۔ سٹ پاݨی سٹ ہݨ ٻلو ملا۔ جیویں کہ تہاکوں معلوم ہے پیا کہ ملک دے گرمی روز بروز ودھدی ویندی۔ 14 اگست دے جھنڈے لاوݨ دی بجائے درخت راہو تاکہ موسم ٹھرے تے گرمی ختم تھیوے۔ جھنڈے لاوݨ نال ملک آزاد کائنی تھیندے رہندے۔